السلام عليڪم محمد صديق مٽوار باب بالا سڀ حمد شڪر احسان سارا الله رب العالمين لاء آهي جيڪو گهڻو تواب روزي ۾ برڪت اضافو ڪندڙ مهربان رحم ڪندڙ آهي سڀ حمد شڪر احسان سارا الله رب العالمين لاء آهي جيڪو تواب جيڪو گهڻو تواب روزيء ۾ برڪت اضافو ڪندڙ مهربان رحم ڪندڙ آهي. سڀ خوبيون الله رب آسمانن جو ۽ رب زمين جو ۽ رب سڄي جهان جو. سڀ خوبيون الله رب آسمانن جو ۽ رب زمين جو ۽ رب سڄي جهان جو انهيء لاء ئي آهي وڏائي آسمانن ۽ زمين ۾ اهو ئي عزت ۽ حڪمت وارو آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي جيڪو گهڻو تواب روزيء ۾ برڪت اضافو ڪندڙ مهربان رحم ڪندڙ آهي. خوش، خوشحال، سکيو ستابو ٿيڻ، خوشحاليء جي انتظار ۾ ڏاڍا رات ڏينهن. خوش، خوشحال، سکيو ستابو ٿيڻ، خوشحاليء جي انتظار ۾ ڏاڍا رات ڏينهن. دردناڪ ڄڻ ٿي پيا آهن. ڏکائيء سان گڏ آساني آهي، اهو ڪتابن ۾ لکيل آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو گهڻو تواب، روزيء ۾ برڪت، اضافو ڪندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. اهو ئي آهي جنهن لاٺو سڪون دلين ۾ ايمان وارن جي وڌي ان جو يقين تي يقين. اهو ئي آهي جنهن لاٺو سڪون دلين ۾ ايمان وارن جي وڌي ان جو يقين تي يقين. الله صحت تندرستي ڏيندڙ سڀني جهانن جو پالڻهار آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو گهڻو تواب، روزيء ۾ برڪت، اضافو ڪندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. ڄڻ کوٽ ڄڻ کوٽ کاٽو لڳو پيو آهي. الله الرحمان صحت تندرستي ڏيندڙ. ڄڻ کوٽ کاٽو لڳو پيو آهي. الله الرحمان صحت تندرستي ڏيندڙ، خوشي خوشحالي ڏيندڙ آهي. الله وڏو مهربان ٻاجهارو آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو گهڻو تواب، روزيء ۾ برڪت، اضافو ڪندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي خوف ڊپ گهڻو آهي شيطان جي شر کان تون پنهنجي پناهه ڏي امن سلامتي مٺوء جون آسون اميد پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين، الله ڪريم رحيم آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو گهڻو تواب، روزيء ۾ برڪت، اضافو ڪندڙ، مهربان، رحم ڪندڙ آهي.